کہ پچینو۔ کا ترا صوبہ مالا مالا نا۔ شاکرانی نا، اوڑے مزہ ہے۔ 3 بج بی۔ ما در آئیگ روگیں یک کاریا۔ ایران شہرا۔ چون سردیں۔ واجہ سربازیں عبداللہ سربازی، ایشیں تی ملک۔ از کلاتا دل منی پتاتا۔ آڑے سرباز کلات۔ 4 بج کر 40 منٹ ہیں۔ او عبداللہ سربازی کوئے بات۔ سفر جاری، پارٹی چہ نماز آئیں اور صبح روچ در آیانے۔ آہا۔ اے جاگہ نام بند امان۔ شے ما وی روانی، 2 گھنٹہ سفریں۔ من در اتکگیں۔ روچ در آیانے کوہاں۔ آہا، چون ڈولدار انت۔ ایران شہر ءِ لائٹاں روکاں۔ آڑے ایران شہر۔ اے بھئی، انچیں جاگہے، بلاہیں ٹریں ڈنے کہ پیسرا ایران شہر ءَ چہ پیسر سکیں بلاہیں ڈنے، روستائے، کوچگ، مئے بلوچ گوش کوچگے، سک مزنیں۔ پوریں جاگہ چو سیدھیں راست۔ سبحان اللہ۔ اول سرا اے مچ، اے مچ ربئی مچاں۔ اسپیشل ربئی۔ پدا شروع بے ایران شہر۔ کہیر برو دازنے وا۔ ایشیں بھائی۔ کجام موسم زبردست۔ مردم اوشتاتگاں بھئی، سیمجی گراں، گاز آئل۔ جو فجر کی نماز جان بوجھ کے چھوڑتا ہے، اس کے چہرے سے اللہ صلحا کا نور نکال دیتا ہے۔ جو ظہر کی نماز جان بوجھ کے چھوڑتا ہے، اس کے رزق میں سے برکت ہٹا دی جاتی ہے۔ جو عصر کی نماز جان بوجھ کے چھوڑتا ہے، اللہ اس کے جسم کی طاقت کو سلب کر لیتے ہیں۔ یہ بیمار رہتا ہے اندر سے، اس کو بیمار رکھتے ہیں۔ جو مغرب کی نماز جان بوجھ کے چھوڑے گا، اس کو اس کی اولاد سے کبھی کوئی نفع نہیں ہوگا۔ جو عشاء کی نماز جان بوجھ کے چھوڑے گا، اس کو کبھی راحت چین کی نیند نہیں آئے گی۔ شوقیں کائی، کائی نہیں، انچو جاگے بنائیں تلال ہے، گارڈنی۔ اللہ اکبر۔ اے ملک ءَ ترا صوبہ مالا مالا ناشتہ شوقین رسی، بلے ایران نا، اگہ تو انگو کشکر ریبتے گڑا گزارہ پپک کن۔ اتکگاں دراج کہ بنو وپتگ۔ گوشت واہ وطن ہشکیں دار بلوچ گو۔ او دگر وطن اگہ آس ڈولدار بہ بیت، شررنگ بہ بیت، بلے واہ وطن ہشکیں دار۔ واہ وطن ہشکیں دار۔ حمید بلوچ اتکا واجہ کلب گاوا ورگا بھائی، گاوا۔ گاوا وا۔ دلاور تو چی ورگا باریں؟ چیش نا؟ کیپچینو۔ کاپیچینو۔ نشین کیپچینو بنگا 5 منٹ لگی۔ دلاور پیسر بنتا۔ کیپچینو۔ واجہ کیپچینو اور امید علی، شوق، شوق، ما وتی کیپچینو جنیں۔ اور منتوار ما وتی برادر ءَ کہ مارا کیپچینو داتا۔ مکران۔ اودا ہم مکران، بھئی مکران بازار ایں۔ مسجد طوبہ۔ شاوڑا شاں ٹائل۔ ٹائل۔ ہاں؟ استاد آخر چی چو؟ حساب چوش چونی میں بستا ہیں، پیکٹ ہیں۔ اے اجا بازار سرا، اے رخشان زبردست ما۔ سے چولا، ساڑھے پانچ چولی، دو ہی۔ ساڑھے پانچ۔ نہیں، نہیں، نہیں۔ ایشاں شمی گرم کناں زرتگاں اور آ شمی چولا آیاں۔ آ جا کلات، کلات۔ شیشہ کلات۔ اے صابونانی۔ ادا بھئی وڑ وڑیں صابون تر رسی۔ وڑ وڑیں۔ چاکلیں تا بھئی چاکلیں۔ ایرانی نان اوڑے مزہ آتی۔ پیماز تو۔ شوقیں برگر مرگر، مرگ، پیپسی۔ بارے چی چی شمارا دست کپی، شوقیں شوقیں بیناگ۔ پنڈا۔ اوکے بھائی، شوق۔ برے، برے نے، برے، برے، برے۔ تو زورتا؟ برے نے، برے نے، برے نے، برے نے، برے نے۔ نبرے گوں، برت گوں، بزگاں۔ چلے۔ پورتقال گونی چیچ کڑا بھائی۔ آئلان بزور دکانا پدا بیا بھائی۔ کجا امبار باشانی۔ بلاہیں ٹاریں امبار۔ برو، برو۔ بلوچستان چو سامان مامان بنداں گاڑیاں۔ بینا، گزگین، پورچینک، ہاں؟ پٹرول۔ او بھائی، ایران شہر مالٹائیں اور ایران شہر کوہاں۔ چون ڈولدار، ڈولدار۔ اے کو ڈولدار تے اے۔ شپا ما اتکیں حمید جان لوگا مہمان بوتیں۔ تو آئی ہر کجا وتی خیالا بدارے گوں۔ من ولید داؤد ءَ بدیے اجازت اور مئے چینل ءَ سبسکرائب اور لائک اور کمنٹ بکنے۔ اللہ ءِ میار و باہوٹ۔